پرسوں کے برائے نو سر حوصلہ افزائی ماشاءاللہ جی گھوڑا جناب کے سامنے ساکی ملکیت گھوڑا جناب عزت باب نواب حاجی یوسف علی خان لکھویرا رئی صاحب جویا سٹیٹ شہر فرید آؤ جی فخرے خیری راجگان ڈھٹیال آزاد کشمیر
ملکیت گھوڑا جناب راجہ بدر حسین رئی صاحب خیری راجگاہ ڈڈیال آزاد کشمیر سواری دے فرائض رہن جناب نواب احسان خان ملزئی Yeah.
غلام عباس بیکنیریا घोड़ा जी पेट्रोल लाओ जी नो लेट जी।